Welcome back ناظرين، بليٽن جي باقاعده شروعات ڪنداسين اهم خبر سان. سنڌ ڪابينا 500 ميگاواٽ سولر پارڪ مانجهند لاء 250 ايڪڙ زمين الاٽ ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي. سنڌ ڪابينا سينٽرل ضلعي ۾ 612 ايڪڙ زمين 120 ميگاواٽ سولر پارڪ قائم ڪرڻ جي به منظوري ڏئي ڇڏي. سنڌ ڪابينا ملير ۾ 600 ايڪڙن تي 150 ميگاواٽ سولر پارڪ قائم ڪرڻ جي به منظوري ڏني. توانائي واري وزير سيد ناصر حسين شاهه ڪابينا کي هڪ ڏهائي 362 ارب رپين جي اسٽيمپ ڊيوٽي معاف ڪرڻ جي درخواست ڪئي. سنڌ ڪابينا اسٽيمپ ڊيوٽي معاف ڪرڻ جي تجويز منظور نه ڪئي. هر ڪنهن کي پنهنجو ٽيڪس ڏيڻ گهرجي، وڏي وزير جو اهو چوڻ هيو. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، سنڌ ڪابينا 500 ميگاواٽ سولر پارڪ مانجهند لاء 250 ايڪڙ زمين الاٽ ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. سنڌ ڪابينا سينٽرل ضلعي ۾ 612 ايڪڙ زمين 120 ميگاواٽ سولر پارڪ قائم ڪرڻ جي به منظوري ڏئي ڇڏي.